نسوي أحلى سلايم. أنا مستعدة للتحدي. يلا شروط التحدي نسوي أحلى سلايم. موافقة على شروط التحدي. أنا بفوز التحدي. يلا في glue، في جلترات. يلا نبدأ. نختار glue وردي. Okay. Wow. Okay. ان شاء الله السلايم يطلع احلى. اختار لون ازرق. ازرق لون المفضل. Wow، وايد سهل صنع السلايم. حط وش بول. جيد. بجيب glitter ذهبي. يلا الحين بزين صار glitter ازرق. Wow، اكيد سلايم بيفوز. Okay، الحين بحط زينة النجوم. هسه الحين انا بخلط. Wow، الحين بخلط. Wow، حصل دبيتر بس. هو سلايم حلو. بحط شوي عشان ما يخترب. الحين بخلطه بإيدي. يلا. Wow، أنا سلايم مو حلو، أنا سلايمي أحلى. بحط activator، بحط وايد activator. صب. سلايم بيستوي أسرع من أنا. صبيت وايد activator يا اسلام، مش بعد ما يستوي. انا مسوي اسلام استوى. هيه، شو ما يستوي؟ سلامي ما استوى. يا ربي، خلطه بيدي. Wow، سلامي استوى ما استوى. ماشي اخترب. أنا ما استوى، أنا الفايزة. هي بحاول بخلطه ثانية مرة. ما استوى، قطع. صار ما استوى. Wow سلام، أنا وايد حلو stretchy. أنا سلام شو اخترب. تعرفي ليش سلام شو اخترب؟ عشان انتي صبيتي وايد activator، ترى انا صبيت شوية. Wow، wow، خسرت التحدي. هسه خلاص تصيحين. بنعيد التحدي. صدق انا؟ صدق خلاص انت لا تزعلي. يلا بنسوي مرة ثانية. Okay، مستعدة للتحدي الثاني. يلا بس هالمرة يطلع سلايم حلو هو يفوز. Okay، موافقة على الشروط. يلا بدأ التحدي. حسوي احلى سلايم. اجيب ال glue. Wow، يو، wow، هالمرة بسوي سلايم احلى. أنا بسوي سلايم أحلى، أكيد أحلى. Okay، مال أنا مو حلو. الحين أسوي لون مميز. Okay، أحمر أزرق يصير لون. يلا حنجيب المعلقة بخلط. طلعنا بنفسجي. يلا نجيب كل الألوان. بسوي لون غريب، أحمر أزرق أخضر. okay أزرق أخضر. يلا يصير أحلى لون، يصير أحلى عن أنا. شو هاللون؟ يا ربي شو صار بسلايمي، ما كنت أعرف يطلع هاللون. هسه شو هاللون الغريب؟ حطي glitter البنفسجي. okay هنخلط. يوه جنن. wow أصب نجوم. okay نخلط. okay يلا. wow خليني اسوي زين عشان يطلع احلى. wow صار احلى. يلا بسوي وايد وايد زين يصير احلى. بعد صبيت وايد زينة. يلا خلينا نخلط. wow wow بيطلع أحلى من أنا. زين اختفت. زين زين شوي منه. بعد اختفت. الحين بصب ال glitter. هل نسوي activator؟ يمكن يتعدل. هل يزيد activator؟ خلينا نخلط. نخلطه بيدي. خلينا نخلط. وصار استوى. نخلطه بإيدي. والآن وايد حلو. سلايم ما استوى. ايش سويتي؟ يعني صار مو حلو. سويت انا يا ربي؟ سامي ما استوى. شو اسوي؟ انا بتفوز، انا بخسر. ياي انا فزت في التحدي. يا الفايزة. هاي هسه ايش سلايمش؟ شيء غريب. هسه ايش صبيتي مقادير طريقة خاطئة؟ انا صبيت مقادير صح، اعطيتك فرصة ثانية بس انت خسرت. ثاني مرة بنتقم منك، بفوز.